دوم خطبے کی چو فقہی مسئلے غور متوسے مبارک ذہن تورسوں وضو بارے کی ماں تفصیل بیان کرے ہو وضو ایوا طریقہ زخمیون د پارا یا بیماروں د پارا مخصوص دے سہ طویلشی وضوئی جابرا وضوئی جابرا زخم نکو پٹے لگی گی یا ملام لگی گیا طویلشی جابرا یعنی وضو کی مکم زیون سمینزو لسونا دی مثلاً مخ دے سنگل پورتا گت پوری اردوا لسونا سار ماسا پو ماسا دے وضو زیون دی دب جونا مثلاً لو زخمی دے یا اڈو کے مو دے یا مخ زخمی دے یا سار زخمی دے یخپی زخمی دی دخ سرات کی کا وبوتا مزیرا نہ دے چوبتا نہ دی ویری سدا وبوتا نقصانی دے ہاتھ نہ پورتا تکلیف آوتا نشتا دے بیا پکور دے وضو کی یعنی کبھی نہ دے چور یو مینجی سبھی نہ خاتم شی وضو کی ٹھیک ٹھاک وضو کی معمول کے مطابق وضو دے کچیر نقصانی دے ہوتا یا شدید تکلیف دے ہوتا بیا پٹے و نیول گئی پٹے نی پوس لم لوس تیر کی نور زوین لمد کی وہی منزی کم زوین زخم دے اگنے سپو کپڑا ول گئی لم لوس نی تیر کی دی وضو شو د وضو نہ ما دے وضو ای جابرا کما مثلا سار نے ای ما سی زوی بوندی پٹے لگی دلی دے دور زوین نشتو چھ ما سنیو کی ما سے کسا صرف دغ جینا دخ پلم نیا کوائشی مجبور حالات کی دبل پلم نیا کوائشی ماس خو یو جویا ہو کی مثلا نشتا دے ماسی دے پارا بیا وزوی جبرایا ہو کی تیمون آوائی وزو بدلے کی او کا اڈو کے مو دے کسا مو خو زاخم نویلا یو دانا دے ہونی اب سورات کی وضوئی جبرا کفی دے کا اڈو کے مود اخصورات کے احتیاط لازم بنو بوندے سستنیا وائی وضوئی جبرا ہے وکی تیمنا وائی یعنی جبرا وضو کی کم جو ہے کہ ما سے جو ہے نہیں مثلا جبرا ما سے کبھی اغزی کیا تیمون ضروری دے کہ وضو زیونا اڈو کے موت ہے زنا زوئے کی کلا وضوئی جبرا کبھی بیایا پکورے تیمونا وسرا ہوئی لگا سنگی وضوئی جبرا دے انداش غسل جبرا کی گی یعنی وضو زیونا علاوہ خپا انسان خوک دے یو مثلا بل جو کہ انسان خوک دے دانا دے ونی پٹے ونی لگا ولی دے ملا میں لگا ولی دے غسل کبھی انداش پٹے نی پوس لم لوس تیر کی کسا وصل کی وہ آر جو ہے مینزے وہ بپ کور دے تو ورسی گی کنا ورسی دے وصل بطیل دے اس کل پٹے لگی دلی دے نقصانی دے وہ بوتا یو شدید درد رسی گی نقابل برداشت دے نبیان دی نی پوسا لم لوس تیر کی وصل صحیح دے ورستا خبیا غسل ضرورت بے نشتا کنا تا پوتش اندر کی ہوا تو غسل اندو کفی دے اندو غسل کفی دے ان تو غسل اندر کی طریقے سے کواشی سورا نمی دی سیوا دا مردا غسل نا مردا کا زخمی دیا اگر تا بسن نقصان رسی گیا واسی مرد دے اگر تا جبیرا غسل نا شیویر کوای نورا زندہ انسان جبیرا غسل کواشی کم جائے کسل کا وضو جبیرا کواشی اندر سے غسل جبیرا کواشی صلوات واسط محمد و علی محمد سورہ اعراف نمکم آیات والمستو خدای آغا کسان والذین کذبوا بی آیاتنا سی ما آیتنا درغو جنگنی ولکا الاخرہ قیامات ریزی آخرات ریزی خدای مخت پیشی خدای سے ملکات نمراد شیده خدای مخت پیشی دا خبرت درغو جنگنی سی چی آنشتا دسی سڑی کا دنیا کی خواہ عملو نویا حابتت آمالو ہم طول بربودی زیادی
کچیرے چون جب باندے یا سوچ فکر کی دا خبر روغلا سو مانور سی چیانیش دا یا ای خدای آیتونا ای خدای ناخ کی ای قرآن آیتو سے مسخرا ہوئی قرآن یو سی آئی دو بل سی آئی نئی دسی کسان خدای کا خا عملو نبیا ای خال کو نظار کے بخوی خدای موسر اگا حفد دی بربادی زیادی حل یزان الا ما کانو یعملو خدای زس جزا و سزا برکوام عمل باندی برکوام چوک اندسی جہنم تا نسی ہم سے جہنمیون والا عمالی نوی کرد جنات اندسی نسی تلائی سے جناتیونو صاحب کی شمیل نوی شوی یا شفاعت حق دار جوڑ نوی شوی بغیر واجی تو دی جہنم تا نسی ہم جنات تا سیا خپل عمال واجی نبسی صلوات واسطے محمد و علی محمد اللہ سیانا محمد و علی اعمالو کی قسم بار بار ذکر کرے دے اعمالو کی بہترین اعمال سے خدای ترسی کی مقام قبولیاتا وکرد خلوص نڈا کی اعمال خلوص ور کی بھی للہ بھی خدای دے پارے بھی آغا اعمال خدای سرا زر قبلی گی یہی وہ تنور والا تا تنور والا نغن پہ خوی خرسوی یو کاس رو چلی دلی جمعی دی ضعیب دے کمزور دے نغانی وختو سوال ہو کو نغا و یغ زڑو جمو وجنا کمزورے وجنا دا دکاندار باندے خنا ولگی دوتی ورکشا لو روان دے وریانے وکاس تنن درا دے تنن درا استرپ تنر والا سینا و دخکاس یوا سو دو خود خپل کورنا وڑوکی اگن تا کور زون تا مختص کردی اگن بہار نا روزی چوک بچی سمو تا ہدایت وکا ہدایت آنو تا پی یو علیم دے عبید و زاہد دے نن سا گیرو آگو وچی کلی تا دکاندار تا ودری دو دی دکان و سیوریا کو دکاندار تا سڑای رو آگو تی ای بدبخت او دن پیشن تا لوگا سنگی تا ارمیشا خلی باندی نما خلی پلنکای علیم کاشکی ما سا مسئلہ و نزدہ کری وے ننی تا دکان تا رکھ لیو یو نغانی دی نبختو تا واپس تن کو آر سے پریک دول پیسے وہ غرض والے پھر خمن ڈرتا دے چلو بھی سر ور سے تو سوال تک وہ پیچھے اندالے نہیں زخو اے تو شگردے سے سار وم سے چھیتا میں شگردے کے وہ اخلی لکچر نزدا کی او دا علیم دا عبد الظاہر بھی خبر تھا وہ گنو دے چھے آخری سے کسان مشورہ ویر کم دسی ایوی خی خبر اظہار وکا چی دا علیم دن رضی شی دو تی کسا تا نغانی خواب آشوی دا چور کلے دے خستر کلے ہو آمیل جبل والا خبری کی دا واقع دے آمیل جبل لبنان کیو شہر دے دا ٹول کلی تا بزرٹی کالا ویر کام ٹول کلی تا مڑے وکام خسر موسر کلی آشا موتا لگ سا سباک وخایا دا خبر سواری دا نہ دا عالم جو سر خیر دے کا یو وقت مڑے غریبوں تو ملو شی دعا خا دے ٹکال جزاد ملو شو پول کلی تے خا ٹکال ویر کا دیر زیاد تا آمی پوخ کو سی چکا پوتے نہ شو وہ کسوں تے ویلا نو کرونو تے ویلا کا کم کسوں رونق لگاتے خونی تا واسطہ ہوئی خونی تا ٹکالا واسطہ والا ٹکالا کلا تمام شوا آگا نہ رستا دتنا روا لاؤ تی اوس کرنا خوشحال ہے کنا وہ سوا خبر رتا وقا تو نہ دا غوڑم جہنم چھے دے زغوڑم جہنم نہ جون وسلتا ارے متی ای جہنم نہ جون ستلے دے پارا اعمال کے خلوص کو کر دے دو سنگی وی تنر والا ہوتی ای دو سنگی وی علی مت جواب کی ای پاسے تو زندگی کے اندر دو خبر نہ سبا کو اخلا سے خلوص چھے وی خدای دے پارا دیو نہ گانا ویر کولو خدای دے پارا دے یو نغان ویر کولو اے وہ سڑی رزی کولی دے پارا دے کلی تا ٹکالا ویر کا اے مو رزی کولی دے پارا دے ٹول کلی تا ٹکالا ویر کا اے خدای رزی کولی دے پارا دے یو نغان ویر کولو یعنی کئی واپ ایسا ویر کا ویا کڈیر دولات خرچ کا ویا مقصد ربی
خدای تو دو پاره ده که غریبان ساتیا مکسر لایو خدای تو دو پاره ایمو اکثر کده شی اعمالو که ای خال کو خوش لول بی خال خوشحال کا خو اراده دی چه بی رب غریب خوش لوام دید پارستونی خوشا لیگی که اراده دل الله ده نو خدای دیر زر زیکی گی خدای دیر کام باندی رزی کی گی بندہ کی دیشی زر نشی رزی بندہ بس رزی کی دا بندہ خدای نارزی نده خدای سورا نعمتو نویر کری دی بیا رزی نده سمو تا پلانکاش شایا پلانکاش شایا بندہ بس رزی کی اے بندہ رزی کوالی کوشش ما کوای خدای رزی کوالی کوشش با ہر و عمل کی پکار دے تو خلوص وی یعنی عمل للہ وی سمانا خدای خواپا نشی خدای رن رزی شی صلاح داست محمد و علی محمد بسم الله الرحمن الرحيم.